بسم اللہ الرحمن الرحیم۔ پروفیسر عزیز اللہ غوری۔ آج ہماچے پہ سارے دوست اکٹھے ہوئے اور آج محترم شہزاد صاحب جو ہیں وہ ہمارے مہمان خصوصی تھے، کیونکہ محترم شہزاد صاحب جو ہیں یہ عمرے پہ جا رہے ہیں ماشاءاللہ۔ تو ہم نے شہزاد صاحب سے ریکویسٹ کی تھی کہ آپ ہماچے پر تشریف لائیں، اکٹھے چائے پئیں گے، گپ شپ کریں گے۔ پھر محترم شہزاد صاحب ہماچے پر تشریف لے آئے اور یہاں پر ہم نے، ایک رسم ہوتی ہے، کیک کاٹا اور شہزاد صاحب اور باقی جو دوست تھے وہ سارے اکٹھے تھے اور اس کے بعد چائے وغیرہ بھی پی ہم نے۔ تو شہزاد صاحب ماشاءاللہ دوسری دفعہ جا رہے ہیں ابھی یا کیا؟ پہلے بسم اللہ الرحمن الرحیم۔ غوری صاحب، تو تمام دوستیں دا تہاݙا شکریہ، میرے عزت افزائی کیتی ہے، تساں میکوں اپݨے کولوں سݙے، تہاݙی مہربانی۔ باقی میں ہݨ اے ݙوجھی دفعہ عمرے تے ویندا پیاں۔ پہلے حج تے ڳیا ہمی، 2007 حج اکبر کیتا ہئی، ولا اوندے بعد عمرہ کیتے، ہݨ ولا الحمدللہ ولا سعادت نصیب تھیندی پئی ہے عمرے دی۔ وت بلاوا آ ڳئے ماشاءاللہ۔ ہاں، الحمدللہ، تساں دوستیں بھراویں دی دعا نال انشاءاللہ تعالیٰ۔ اچھا، ماشاءاللہ سے، ماشاءاللہ۔ جی ہاں، الحمدللہ۔ اچھا، شہزاد صاحب کا دوسرا جو وہ ہے، تعارف شہزاد صاحب کا یہ بھی ہے کہ ڈیرہ غازی خان میں جو شہزاد سینما ہے، وہ بھی ان کے نام پہ ہے۔ تو یہ کیا کہانی ہے سر، یہ شہزاد سینما دی؟ بس ایویں جیویں والدین نے ہک پراپرٹی بݨائی ہئی تے اوندے اتے کوئی نہ کوئی ناں تے تجویز تھیوݨا ہا، اوندے وچ انہاں نے میرا ناں رکھ ݙتا ہئی۔ اچھا۔ بس پچھے ہی سلسلہ چلیا۔ بابا سئیں تے زیادہ تر او ٹھیکیداری وی کریندے ہن۔ تے او ہک سائیڈ بزنس واسطے وی نال انہاں نے آکھیا کہ بھئی اے وی شروع کروں۔ بس ولا دوستیں سارے سینما والے کٹھے تھی ڳئے، انہاں نے کمبائنڈ بزنس کیتا۔ اساں وی انہاں نال شرکت داری نال کر گھدی۔ اچھا۔ ایں سلسلہ چلدا رہ ڳیا۔ صحیح۔ ایندی کہانی اے ہے۔ اچھا، ماشاءاللہ۔ جی، جی۔ اچھا، ٻال سر ماشاءاللہ کیڑھی سٹیج تے ہن؟ الحمدللہ سئیں، میرے ݙوہیں بیٹے ڈاکٹر ہن خیر نال۔ اچھا۔ ݙوہیں جاب وچ ہن۔ ہک یو کے دا ہݨ امتحان ݙتی کھڑے، ݙیکھو شاید اتھیں لڳا ویسی۔ ٻیا جیڑھا ایم سی پی ایس کریندا پئے۔ اچھا، اچھا۔ الحمدللہ، نیک اولاد ہے سئیں، اللہ سئیں دی۔ بیٹی وی تاں ماشاءاللہ ڈاکٹر ہے؟ جی ہاں، میری بیٹی ڈاکٹر ہے، نال ایم سی پی ایس کریندی پئی ہے، ٹریننگ کریندی پئی ہے۔ اچھا، جی، ماشاءاللہ۔ الحمدللہ۔ ڈی جی خان؟ نہیں، اپݨا لاہور۔ لاہور، جی، اچھا، جی۔ صحیح ہے، سب صحیح ہے۔ الحمدللہ۔ تے اتھائیں سارے کیتے ٻہوں سارے دعائیں کرائے سئیں۔ انشاءاللہ تعالیٰ سارے دوستیں کیتے، سارے بھراویں کیتے، سارے واسطے انشاءاللہ تعالیٰ دعا کریسوں کہ اللہ سئیں انہیں کوں اتھائیں سعادت ولا ولا نصیب کرے، اپݨے در تے سݙے، اپݨے در دی حاضری نصیب کرے۔ اللہ انہیں دی نیک خواہشات پوری کرے۔ ماشاءاللہ۔ اللہ انہیں دے ٻچیں کوں نیک کرے۔ شہزاد صاحب ساݙے مسجد دے ساتھی وی ہن سئیں، پنج وقت دی نماز اتھیں ساݙے نال پڑھدن۔ اور گارڈن ٹاؤن انہاں دا گھر ہے، لیکن گارڈن ٹاؤن نماز نہیں پڑھدے، اتھیں ساݙی مسجد وچ آن کے نماز پڑھدن۔ ماشاءاللہ، انہاں دا تعلق بریلوی مسلک نال ہے، ساݙے گھر دے سامݨے جیڑھی مسجد ہے، اتھائیں آن کے نماز پڑھدن۔ تے ایں بہانے مطلب انہاں نال پنج وقت ملاقات تھیندی ہے۔ میں سئیں اتھاں ہک دفعہ ٻیٹھا ہمی ٻاہروں ریحان کچن دے اتے۔ اچھا۔ تے اذان تھئی ہے نا، ولا تہاݙی نماز میں کتھیں پڑھ گھناں۔ اچھا۔ اتھیں نماز جو پڑھݨ آیا تے ولا سارے دوست، مسجد امام، میکوں دل کوں بھا ڳئن کہ بھئی اے ٻہوں اچھے لوگ ہن، مسجد امام صاحب بہت اچھے آدمی ہن۔ ول میرا دل ہے کہ ہݨ نماز اتھیں ہی پڑھاں رہندا۔ ماشاءاللہ۔ الحمدللہ، تساں جئے نائس دوست، ٻئے وی ہن دوست اتھاں نمازی۔ الحمدللہ، میکوں اے ماحول بہت پسند آیا، اپنائیت والا ہے۔ دوست سارے اچھے ہن اتھاں، خاص کر غوری صاحب دی اتھاں کمپنی بہت اچھی رہ ویندی ہے مسجد پاک وچ۔ اور شہزاد صاحب ماشاءاللہ سئیں ݙیکھو رزق حلال کماندن اور گارڈن ٹاؤن وچ پلاٹ گھندن، ولا انہیں اتے کنسٹرکشن کریندن، مکان بݨا کے will sell کریندن۔ تے اے بڑا زبردست بزنس ہے ماشاءاللہ، ٹائم ہی پاس تھی ویندے، نال انکم دی انکم ہے۔ کیویں سر؟ بس اے اللہ پاک دی مہربانی ہے سئیں۔ تے انہاں نے ہک رزق دا بہانہ ساکوں ݙتا ہویا ہے۔ تے میں اتھائیں گھر بݨا کے ولا ویچ چھوڑیندے ہیں۔ الحمدللہ میں گھر ایویں بݨیندا جیویں اپݨا گھر ہووے، ہر گھر کوں سمجھ کے۔ ماشاءاللہ۔ باقی رزق میرے اللہ دے ہتھ وچ ہے، جو میرے نصیب وچ ہوندے ساکوں اوندے وچ۔ اوندا حصہ مل ویندے۔ ماشاءاللہ۔ الحمدللہ، الحمدللہ۔ شہزاد صاحب، ٻہوں شکریہ سئیں، اللہ تعالیٰ تہاکوں خیر خیریت نال واپس گھن آوے۔ مہربانی سئیں۔ ول انشاءاللہ ٻہسوں، چاہ پیسوں، گپ شپ لیسوں۔ انشاءاللہ تعالیٰ، اللہ دے حکم نال۔ بہت بہت شکریہ سر، thanks لاٹ سر۔ اڄ سر کیک جیڑھا نا مجید صاحب گھن آئے ہن اسپیشلی۔ مہربانی سر۔ اور مجید صاحب دا بہت سارا شکریہ سر۔ شکریہ سر، مجید صاحب، بہت مہربانی۔ Thanks لاٹ سر، thanks لاٹ۔ بہت بہت شکریہ۔ Please subscribe my YouTube channel. Thanks a lot.